تما تدا سے بچائی اخایا چھ رحمت یا رحمت للعالمین دے سخا یا پا سخاوت کی بے مثلا و بے مثال دا کلام یا پا کلامنو کی بے مثلا و بے مثال دے دین یا پا دیننو کی بے مثلا و بے مثال دے اسلام یا پا شریعتنو کی بے مثلا و بے مثال دے پیغمبر علیہ السلام ہر ادا سنت دے پیغمبر علیہ السلام ہر طریقہ عبادت دے تما تا پروئی زمین باندے دا سے بچائی اخایا چھ مور دا سے بچائی زگولی مونگ بدا حق ذکر زیاد کرو خو پروئی زمین باندے دا یاد لرے رسول اللہ مبارک پشانتا مور بچائی نرے زگولی دمر کمالات دمر خصائص دمر فضائل دمر ثوابنا دمر مقام و مرتبہ واللہ العظیم چھ پروئی زمین باندے دا رب کائنات کو مخلوقات کے رب ہی چالا ندور کرے چھ دا ہر سیا بے مثلا و بے مثال لی ہر سیا دا ہر چانا زیادتی ہر سیا دا ہر چانا خوی ہر سیا دا ہر چانا اشتی ہر سیا دا ہر چانا بولو بالی چھ دا خبر دا انشاءاللہ رسول اللہ ذکر بم دا ہر چانا بولو بال بے انشاءاللہ